عدل. يا وطن كبرنا احنا. شوف ابو زهره، حلو يا اخوي. لا واحد فارس القدر ما يقابلنا الخطر، لا واحد فارس مطر ما يقابلنا الخطر، يوشق بجرف الصخر. علي وياكم، علي وياكم. بجرف الصخر. بداعش سوينا، بداعش سوينا. علي وياكم. وانتظر بدقة الساعة الصفر، منا احضر وانتظر بدقة الساعة الصفر، الشيعة لما تنفجر، الشيعة لما تنفجر، منك ولا جينا، منك ولا جينا. النشر والتوزيع الشبكي كرار ميديا. اقسم بدم الشهيد الموصل ترد من جديد، اقسم بدم الشهيد الموصل ترد من جديد، وداعش نخليه عبيد، وداعش نخليه عبيد، يطفي برجلينا، يطفي برجلينا. العقيدة. مالك مالك. منا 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 منا، جاسم جاسم، صعد على لي فوق، صعد على لي فوق، دير بالك. لا لا لا، روح روح. هذه الملحمة احنا اهل الموسم. روح روح، خطر خطر زين محمد. هذه الملحمة، من علي حامل حمى، من علي حامل حمى. احمد، بس اقعد. احمد. سيد هذا كبارك المدرسة خلنا صدق. شارع، استتر استتر استتر، الشارع استتر. الدنيا قلب من السما عليهم نصب، من السما عليهم نصب، ويا هلي لاقينا، ويا هلي لاقينا. اخوتي اولاد علي بن ابي طالب، الله يحفظكم. اخوتي الله تحفظكم. استتر استتر اخوي، اخوي استتر. علو وياكم، علو وياكم. محمد لا تميز روحك، يا لا تميز روحك. هذا الدخان شنو هذا؟ هذا دخان مال قادر. روح سيد. وين مين؟ مين؟ عند عتاب في جوا. محمد اوقف لحظة. اخوي بس ما يصير رمي محمد، لا ترمي اخوي. حافظ على عتادك، حافظ على عتادك. ابرو لا ابرو من هنا. كذا ها. والقران الكريم ثلاثة ثلاثة ابرو قدامي. ضربتهم واحد من عندهم رجع. لا قام يأذن. امنه امنه سيد محمد، نزل محمد فدوه، روح لك نزل. نزل يا محمد. ليش ما جبت عتاد بكيسي؟ ليش ما جبت عتاد بكيسي؟ حرقوهم حرقوهم حرقوهم، احنا اولاد علي بن ابي طالب. الشرع هنا موجود. شوي يا حمود شوي. لا ارمي من ارمي. ما تقدر من فوق. دير بالك بس ما يزيد القناص. قاسم قاسم لا محمد هيك. ابو زهر البطال حررنا الحامضية. شوف هاي الابطال، شوف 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 الابطال، الله ينصرهم. والتقينا هنا، التقينا هنا بجماعتنا عبر النهار داخل العالم العراقي. وين ابراهيم؟ هيك هيك هسه هسه. قواكم الله. وين الضباط؟ حياك الله قواك الله. طيب وين الضباط تحكي؟ لماذا تدفع؟ انا اشوفك. والله اول مرة. اريد نقطة تبقى هنا. هذا من اتجاه، هذا من اتجاه. صحيح. هاك هاك امسح. صور صور حتى ذاك. ايه اريد بس اسوي جندي هزم الرومان هناك، عارف شو يترك وطبق الساحة على ايه سلاح سلاح الزمر مال سلاح ما طق السبع بالداعش شافه تروح شو تسوي انت؟ غير الرومان. حياك الله بعلاوي. محور التقدم 5 كيلو، صارت بعض الاعاقات والتعارض من قبل داعش، لكن الحمد لله والشكر عافاكم الجميع ان شاء الله. هاي اخر نقطة وصلنا، وصلنا بقطعاتنا وقابلين على الفرات هنا. هاي الحمد لله ثلاث حرات. ابطال الفوج الثاني. الله يبارك فيك سيدي. الثاني 41 ومقر 41. الله يبارك فيك. هاك بس. هسه وراها في صور. صور صور يلا. صور تكاريه وخلينا نروح منها. يلا يلا طريق هذا.